ئەسسالامۇ ئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق مۇھاجىر مۇساپىر قېرىنداشلىرىمىز. ئاللا تائالانىڭ رەھمىتى ۋە ئىنايىتى بىلەن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ خىتاينىڭ زۇلمىدىن قۇتۇلۇشى ئۈچۈن، ئەزىز مىللىتىمىزنىڭ خىتاي ئىشغالىيىتىدىن ھۆرلۈككە ئېرىشىشى ئۈچۈن يىللاردىن تارتىپ بۇ ھەقتە خىزمەت قىلىۋاتقان بىر قىسىم ۋەتەنپەرۋەر ئەزىمەتلىرىمىز بىلەن گوللاندىيەنىڭ ئامستېردام شەھىرىگە بىرلەشتۇق. يەنى 3-ئاينىڭكى 17، 18، 19-كۈنلىرى يىغىلغان بۇ مەيداندا بىز 3 كۈنلۈك بۇ سۆھبەتلىرىمىزدە ئەزىز يۇرتىمىزنى مۇستەقىل قىلىشنىڭكى پىلانلىرىنى تۈزدۇق. بىز ھەممىمىزگە مەلۇمكى، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان خىتاي ئىشغالىيىتىدىن قۇتۇلۇپ، مىللىتىمىز ھۆرلۈككە ئېرىشمىگۈچە بىزگە بىر كۈنمۇ ئامان يوق. ئاللا رىزاسى يولىدا ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن، مۇسۇلمان خەلقىمىزنىڭ ئازادلىقى ۋە ھۆرلۈكى ئۈچۈن بۇ سەپتە بىز بىلەن بىرگە مۈرىنى مۈرىگە تىرەپ، كاپىر خىتايدىن قىساس ئالىدىغان، مىللىتىمىزگە ھەمدەم بولىدىغان سەپداشلىرىمىزنى، خەلقئارادىكى ھەر بىر ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنى، ئۇيغۇر مۇساپىر دوستلىرىمىزنى بىز بۇ قۇرۇلىدىغان تەشكىلاتقا تەكلىپ قىلىمىز، دەۋەت قىلىمىز. يەنە قۇرۇلۇش ئالدىدا تۇرغان مەركىزىي تەشكىلاتىمىزنىڭ پىرىنسىپى، قائىدىسى ۋە بىزنىڭكى نىشانىمىز، خىتايدىن باشقا بىزنىڭ دۈشمىنىمىز يوق. بىرلا بىزنىڭ دۈشمىنىمىز، ئۇ بولسا خىتاي. قالغان پۈتۈن تەشكىلاتلىرىمىز بولسۇن، خەلقىمىز بولسۇن، بۇ دۈشمىنىمىز خىتايغا كۈرەش ئېلىپ بېرىشتا بىز بىلەن ھەمكارلىشىدۇ، بىز بىلەن ئىتتىپاقلىشىدۇ، بىز بىلەن ئىنشائاللا بۇ يولدا بىرگە ماڭىدۇ دەپ ئويلايمىز. بىز مۇشۇ چاقىرىقىمىزنى، مۇشۇ دەۋىتىمىزنى شەرقىي تۈركىستانلىق پۈتۈن چەت ئەلدىكى مۇھاجىر، مۇساپىر قېرىنداشلىرىمىزغا ۋە تەشكىلات رەھبەرلىرىمىزگە تەكلىپ قىلىمىز. ئېھتىرام بىلەن، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتى تەييارلىق كومىتېتى نامىدىن سېيىت تۈمتۈرك.